السلام عليڪم محمد سنڌي مٺو بابا اعليٰ موضوع ڪلام واهه ڪنهن خوب چيو آهي جنهن دروازي کان شڪ اندر ايندو آهي محبت ۽ اعتماد ان رستي کان ٻاهر نڪري ويندو آهي واهه ڪنهن خوب چيو آهي جنهن دروازي کان شڪ اندر ايندو آهي محبت ۽ اعتماد ان رستي کان ٻاهر نڪري ويندو آهي. نفعو نه ٿو ڏئي سگهجي ته نقصان به نه ڪجي. نفعو نه ٿو ڏئي سگهجي ته نقصان به نه ڪجي. خوش نه ٿو ڪري سگهي ته رنج ڏک به ڪونه ڏبو آهي. واهه ڪنهن خوب چيو آهي، جنهن دروازي کان شڪ اندر ايندو آهي، محبت ۽ اعتماد ان رستي کان ٻاهر نڪري ويندو آهي. سٺي ڳالهه تي تعريف نه ٿو ڪري سگهي ته سٺي ڳالهه تي تعريف نه ٿو ڪري سگهي ته خراب ڳالهه به ڪونه ڪبي آهي. واهه ڪنهن خوب چيو آهي. جنهن دروازي کان شڪ اندر ايندو آهي، محبت ۽ اعتماد ان رستي کان ٻاهر نڪري ويندو آهي. وقتي چاهتن کان ٻه گهڙي سهارن کان. وقتي چاهتن کان ٻه گهڙي سهارن کان، رستو ڀلجڻ کان، پنهنجن جي رسڻ کان مون کي ڊپ لڳندو آهي. واهه ڪنهن خوب چيو آهي. جنهن دروازي کان شڪ اندر ايندو آهي، محبت ۽ اعتماد ان رستي کان ٻاهر نڪري ويندو آهي. روين جي بدلجڻ کان، جذبات جي عاري ماڻهن کان. روين جي بدلجڻ کان، جذبات جي عاري ماڻهن کان ۽ تقدير جي کيل کان مون کي خوف لڳندو آهي. واهه ڪنهن خوب چيو آهي، جنهن دروازي کان شڪ اندر ايندو آهي، محبت ۽ اعتماد ان رستي کان ٻاهر نڪري ويندو آهي. يا الله رب العالمين الرحمٰن الرحيم تون سڀ ڄاڻيندو توکي م سڀ معلوم آهي رحم و ڪرم ڪر يا الله رب العالمين الرحمٰن الرحيم تون سڀ ڄاڻيندو توکي سڀ معلوم آهي رحم و ڪرم ڪر ماڻهو جڏهن سٺو سوچيندو آهي تڏهن الله خود بخود ان جو رستو آسان ڪري ڇڏيندو آهي. واهه ڪنهن خوب چيو آهي، جنهن دروازي کان شڪ اندر ايندو آهي، محبت ۽ اعتماد ان رستي کان ٻاهر نڪري ويندو آهي.